субҳи имрӯз дар бинои ватан маросими видо бо ҳунарпешаи шоистаи тоҷикистон, ҳунарманди халқии тоҷикистон, истораи пурҷилои театру синамои тоҷик, ҳунарманди мумтозу шинохта Асланшоҳ Раҳматуллоев баргузор гардид. дар ин маросим ҳунармандони машҳуру маҳбуб ва дигар намояндагони соҳаҳои гуногун сарҷамъ омада буданд, то бо ҳунарманди нотакрор ки нақши муассираш дар рушди театру синамои тоҷик мондагор аст, худоҳофизӣ кунанд. дар пеши назари ман Асланшоҳ ҳамеша хандон аст. ҳамеша як чиз аст ки ман як тахмин 2 ҳафта пеш аз ин бо Асланшоҳ вокурда будам. дар кӯча тасодуф мошини маро диду, аз байни раҳ баргаштам. ҳамроҳи Абуалӣ будам ва хеле суҳбат кардем ва бисёр суханҳои дилрас гуфт барои ман шахсан ва хеле суҳбат кардем ва маро ба ҳамин хонааш даъват кард ки биёравем хонаи ман. ман гуфтам сабт дорам дар телевизиони пойтахт, агар иҷозати ягон вақти дигар ман равам. ҳамин хел ба ҳазлу шӯхиву ба хушиву хурсандӣ бо ман хайрихуш кард. ҳамун дидагим аст аз Асланшоҳ. من تو رو به نغزی بدار میکشم، اگر درست نبراید زده زده به زیر پای فیل هایم میپرتایم. خوش маросими видо соати 8:30 дар назди биное ки ҳунарманди маҳбуб зиндагӣ мекард баргузор гардид. чеҳраҳои шинохта дар бораи фазилатҳои фитриву инсонии марҳум сухан гуфтанд. иштирокдорони маросим бо чеҳраҳои маҳзун алами фироқ мекашиданд. منزل آخرتش آباد و روحش شاد بود. دیدم که همین منظره خودش گواهی میداد که اصلا شوکی است. این قدر آدمای بزرگ، دانشمندان بزرگ، اهل علم و فرهنگ مملکت، اهل ادب اومده است که این مرد زندگی است. انسانی که هنرمنده که با یک نقشش در تمام گره ها نشسته، سالهای دراز شهرت دیرینه خود و باری شهرت برده میتونه Aslanshoh باشه. یک نقشه که از گناه ها گذاشتن انسان گذر شاه در دل همه انسان ها ما دوستشون محبوبیت پیدا کرد. از گناهات گذشتم ایسو گذر، از گناهات گذشتم ایسو گذر. هست هنرمندانی که ده ها نقش بازی میکنن یا آن بازی میکنن، لیکن با اون محبوبیتی که Aslanshoh داره در دل جا نمیگیرد. حواس میکردی که همین ذره از خصلت یعنی انسان آمده بگذرد. دیگر که بسیار هنرمندی سیر بود، پای یگان چیزی زندگی کوشش نکرد، فقط پای ایجاد آن کرد، نان حلال هنر خود. Aslanshoh هم در تئاتر و هم در کینوی تاجیک از خود نقش مؤثر گذاشته است و خب جای تکرار نیست. تمام مردم تاجیکستان Aslanshoh رو همچون شاه میشناسند و بگذار که در خاطر مردم همین گونه یک شاه بسیار خوش‌ذوق، شاه عادل، شاه غمخوار در یاد مردم بماند. دردا که در این زمانه غم پرورد، حیفا که در این بادیه عمر نورد، هر روز فراق دوست باید دید، هر لحظه ودای همه می باید کرد. صد دریغ همیشه حق پرست و حق تلاش بود. Aslanshoh واقعا هم فدایی راهی هنر بود. ما حالا از بگم که از غم و درد مرگ هنرپیشه خلقی تاجیکستان باباجان حسنوف حالا مثل که رهانه یافتیم که ببینید این قسمت رو ببینید، باز یک تلفات جبران ناپذیر، یک تلفات سنگینی در حیات فرهنگی کشور، در صنعت تئاتر و سینمای تاجیک به عمل آمد. ما سال گذشته 70 سالگی Aslanshoh اینقدر با شکوه، اینقدر صمیمانه در حلقه همه همکاران و یار و دوستان تجدید کرده بودیم و امید داشتیم که حالا 80 و 90 Aslanshoh خواهیم دید
از اصلانشاه امیدهای زیادی داشتیم، زیرا او واقعا یک فدایی راه هنر. ما مثلا همون نمایش بسیار مشهوری که در صحنه تئاتر تاجیک گذاشته شده بود، قصه عجیب و غریب از روی داستان موش و گربه عبید زاکانی در تهیه بهادر میرعلی بیکوف، واریانت صحنوی استاد تورخان احمدخانوف. این نمایش در اتحاد شوروی در آزمون نمایش های بچگانه جای اول را گرفته بود و بیشک یکی از موفقیت های این نمایش یعنی همون نقش اصلانشاه، شاه موشان، از همین جا همچون شاه یعنی شاه صحنه نام برآورد و هر جا که مردم میدیدن اظهار شادی و خرسندی میکردند و رسالت اصلانشاه هم همین بود که به مردم فقط شادی بخشیدن. زندگی صحنه یکتای هنرمندی ماست، هر یکی نغمه خود خواند و از صحنه رود، صحنه پیوسته بجاست. خرمان نغمه که مردم بسپارند به یاد. اصلانشاه عزیز با نقش‌های آفریده‌اش چه در تئاتر چه در سینما، با فعالیت‌های بسیار پربار ایجادی‌اش، هم در صحنه تئاتر لاهوتی هم در صحنه تئاتر نمونوی مینیاتور آینه، واقعا به دل مردم جا گرفت و از خاطر و از یادهای همپیشگان و مخلصان و هوادارانش زدوده نمی شود. بسیار کارهای ماندگار به جا آورد و صد دریغ که حالا هم میتوانست کارهای بسیار عجیب و بسیار واقعا جالبی را در هم صحنه تئاتر هم در سینما به جا بیارد، ولی صد دریغ که قسمت همین بوده است. ما انتظار نبودیم به این که خیلی چشم را یا این ناگهانی بود. این برای ما یک واقعا هم تلفات جبران ناپذیری است. مرد هنر روز قدم برکه بود. Isso é botové, Kovde iyi ateş diyor. برادرها برای همه شما تشکر زیاد رحمت و همتون دعا کنید در حق استاد من دعا کنید. روزی میریم مسجد ساعت در جنازه در اونجا میشوم و بعد در قربانگاه رجوع ما الوداع میگیم و یک دنیا دو تجربه برای همتون، برای خدماتون، بخش خدماتون دعا کنید در حق استاد من. خیر خدا برگردن مهربانی برای قسمت استاد که خدا به شما بگردن. هزار رحمت الله. یا برو بادو. Yani Yok. بعد مراسم ویدو جسد هنرمند پسندیده برای جنازه و مسجد جامع به نام امام اعظم ابو حنیفه بردند و ساعت 10 جنازه او در این مسجد برگزار گردید. از فرصت استفاده کرده از نام خودم، از نام بستگان استاد همه شما را یار و رفیقان و دوستانی که آمدین برای خاطر چخواندن جنازه استاد خیرمندم میگویم و خدا را دعا میکنم که پروردگار همان ثواب زیاد خاطر را در نامه اعمال هر یک شما خداوند نوشته گرداند. سخن بامی جنباز میکنم که این برادر مرحوم خدا را متوفیق کنید، بسیار شخصیت محبوب بود و مهنت کرد برای بیداری خوشنویسی ملی. خیلی زحمت کشید، نقش‌آفر بود، تربیتگر بود، در دعای نیکی برادر مرحوم فراموش نکنید. اما بدانید آگاه باشید در این توبه رسوی این برادر بسته شد. در این توبه فرصت دارید برای بسته نشده است. توبه فقط به زبان نیست، اخلاق نکو، خوش‌زبانی خود رفتاری است. بدزبان و بدرفتار نباش، به همه طوله بلند زندگی می‌رسی. بدزبان و بدرفتار نباش، به تمام طوله بلند زندگی می‌رسی.
این زبان بگه ای زبان هم گنج بی پایان دونی، ای زبان هم баъди ҷаноза ҷасади ҳунарманд барои дафн ба оромгоҳи лучоб интиқол гардид ва дар назди марқади дигар шахсони маҳбубу дӯстдоштанӣ ва соҳибэҳтиром ба хок супорида шуд. рӯҳат шоду хонаи охиратат обод бошад, ҳунарманди асил, марди ҳунар.